ये पढ़िए। क्यों गए? فلما أن جاء البشير कीजिए أو جاء أن جاء البشير وعلقاه على وجهه فارتد بصيرا قال ألم أقل لكم إني أعلم من الله ما لا تعلمون قالوا يا أبانا استغفر لنا ذنوبنا إنا كنا خاطئين قال سوف أستغفر لكم أستغفر لكم ربي إنه रब्बी रा का थोड़ा सा मोटा पढ़िए। रब्बी إنه फिर खींच दिया फता को। إنه هو الغفور गलत हो गया। هو الغفور الرحيم चलिए आगे बढ़ रही है। فلما طغى